لولان داز فيتيو درع الميزان اتسيتيرا. دونك توت سي كومون لا او موان واحد 17 لي كومون دوك نو راكونتين دي شاتناج ولكن ماشي باين يزمر الطابلو لي شاشناج يشبان ويكين خاطر لان تودار لان تغيوانين ندام يدير لي ودفل لما 83 نغ 3 دونك يكون فاتا تاكي مي سي بور سا كون ابي ابل اونكور اون فوا با بلو que الحكي كان او بوفوار فيزيك afin d'affiner pourquoi pas d'autres engins, même on a fait même appel aux entreprises nationales, même aux autres wilayat de nous donner un peu plus de matériel pour arriver à faire face et وين يقدرون الكويزاكي غورنا في تمرت القضايل. هذا كان نداء رئيس المجلس الشعبي الولائي السيد محفوظ بالعباس الذي وجه نداء الى السلطات العموميه لتكثيف المعونه لولايه تيزي وزو خاصه فيما يخص الجرافات وغيرها من التجهيزات الضروريه. دائما في سوء الاحوال الجويه مع النشاط قضيه الازمه التي شكلها السيد الوالي ولايه تيزي عبد القادر بوعزقي منذ بدايه سوء الاحوال الجويه، حيث اكد السيد شنون انها تبذل كل ما في وسعها لتحسين الوضعيه في ظل هذه الظروف الصعبه. نستمع للسيد شنون. كان يبدا كاع البي ام اس la météo, on a mis en place le dispositif, le plan ORSEC. Celui-ci a été déclenché, donc tous les moyens, on les a dégagés. On a fait des cellules de crise au niveau de la wilaya, des darat, des communes. On a réquisitionné un petit peu tout le matériel qui était disponible sur le territoire de la commune, qu'il soit privé. Mais la population arrivait quand même à la population n'a pas à tous les moyens. Alors je rapide tout à fait normal. D'abord des routes nationales, des chemins de wilaya, des chemins des communes, des au moins à l'échelle des